بسم اللہ الرحمن الرحیم۔ ٹی پی کمیٹی دے سارے دوستیں کوں سلام تھی ڳیا، امید ہے خیریت نال ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے۔ ٻہوں وݙی خوشخبری دے نال تہاݙی خدمت وچ حاضر تھیوں۔ ڈھیر سارے دوستیں کوں ڈھیر سارے عرصے کنوں، میرے خیال وچ کوئی سال تھی ڳیا ہوسے، انتظار ہئی کہ ٹی پی کمیٹی دے وچ ڈھیر سارے دوستیں دے کمنٹس ہوندے ہن سی، او چس کائنی رہ ڳئی سئیں۔ ظاہر ہے، جیں ویلے ٹی پی کمیٹی دا ہک اہم فنکار کوں تساں جیندے نال محبت کریندو، پیار کریندو، تساں نہ ݙیکھدے ہوسو تاں تہاکوں انہیں دی کمی محسوس تھیندی ہوسے۔ اور ڈھیر سارے دوستیں دے میسج we ہوندے ہن۔ اساں دوستیں کوں ڈھیر سارے کوں ݙسیا وی ہا، لیکن بعض دفعہ نہ سمجھا سڳدے ہاسے۔ لوک طرح طرح دیاں ڳالھیں کریندے ہن، ٹی پی کمیٹی کوں چھوڑ ڳئے فنکار، ایں تھی ڳئے، اوں تھی ڳئے، فلاں تھی ڳئے۔ کجھ مجبوریاں ہوندن، کیونکہ اکرم نظامی صاحب سعودی عرب چلے ڳئے ہن اور انہاں دے سعودی عرب ونڄݨ دے نال ظاہر ہے بھئی ہک مین فنکار جیں ویلے کہیں وی ٹیم دا چلا ونڄے تاں تھوڑا جیہا فرق ضرور پوندے۔ اوندے باوجود اساں کوشش کیتی ہے کہ تہاݙا تے ساݙا جیڑھا ہے محبتیں دا رشتہ ہے ٹی پی کمیٹی دے نال، جیڑھی تہاݙی محبت ہے او قائم رہ ونڄے۔ اساں تھوڑا تھوڑا کم جاری رکھیے سے اور ہݨ تہاݙے واسطے ہک ٻہوں وݙی خوشخبری گھن کے آئے ہوں۔ شیدا، کیویں؟ بالکل سئیں، اے خوشخبری ضرور ہووݨی چاہیدی ہے اور سارے دوست انتظار ہن کہ جی میں پہلے آکھدم، میں تہاݙا اپݨا شیدا ربڑی تہاݙے واسطے گھن کے آیا بہت بڑی خوشخبری۔ ہݨ تہاݙے سامݨے تشریف کیتی ہوندن۔ پہلے چاچا نہیں بات۔ یار، انتظار دیاں گھڑیاں ختم تھی ڳئن۔ جی ہاں۔ جیندی انتظار چ ٻیٹھا وے، او ہݨ تہاݙے سامݨے آندا پئے وے۔ میرا سوہݨا مٹھا من بھاوݨا اکرم نظامی۔ مشہوراں کرسی ڈھولا، جتھ آواں پئے ویندے رولا۔ جڳ سڑدے تمامی ڈھولݨا، میݙا نام نظامی ڈھولݨا۔ السلام علیکم سنگت، میں تہاݙا اپݨا اکرم نظامی چرسی ڈھولا سی، ولا آ ڳیا وطناں دے اتے، ٹی پی کمیڈی دی ٹیم دے وچ ولا آ ڳئے سے، تہاݙے محبتیں دی بارگاہ دے وچ ولا آ ڳئے سے۔ اور ایسا ساری اپݨی ٹیم دا میں ٻہوں تھورائت ہاں کہ میرے بغیر وی پچھوں ٹیم کوں چلائی رہ ڳئے۔ میڈم فاخرہ تھی ڳئی، چاچا رحیمݨ تھی ڳیا، شیدا ربڑی تھی ڳیا، حسن پہلوان تھی ڳیا، صوبیدار تھی ڳیا، جتنی وی ٹیم ہی کم کریندی رہ ڳئی ہے، میں سارے دا تھورائت ہاں کہ میری ٹی پی کمیڈی ٹیم کوں ولا ہی ہولے ہولے میرے چینل کوں ٹوری رہ ڳئے۔ لیکن انتظار دے گھڑیاں، تہاݙے محبتاں ہمیشہ میکوں یاد رکھے نے، ہر جا تے میکوں مس کیتے نے۔ میں اپݨے محبت کرݨ والے دا ٻہوں ٻہوں مشکور ہاں کہ میں جتھاں وی رہ ڳیا، سوہݨے دی دھرتی تے ہم، مدینے ہم، میں تہاݙے واسطے ایمان نال ٻہوں دعائیں کریندا رہ ڳیا۔ ہر اپݨے چاہوݨ والے واسطے ٻہوں دعائیں کریندا رہ ڳیا۔ اور خاص کر ٹی پی کمیڈی دے جیڑھے خاکے آمدے ہن، میں اوندے یکے کمنٹس پڑھدا ہم، اور اوں کمنٹس دے وچ جتنی شدت، جتنی پیار، جتنی محبت نال میکوں یاد کریندے ہاوے، میں آپ تہاکوں مس کریندا رہ ڳیا۔ I love you and I miss you، میرے تمام چاہوݨ والے، جتنے وی میرے بزرگ ہن، میرے بھیݨیں ہن، میرے بھرا ہن، میرے نوجوان ہن، میرے ٻال ہن، جتنے وی میرے بھرا میکوں یاد کیتے نے، میں تمام دے محبتیں دا تھورائت ہاں۔ اور مدینے والے دا صدقہ اللہ پاک تہاکوں رنگ لاوے۔ ہک واری ولا ٹی پی کمیڈی کوں اپݨا محبتیں دے وچ گھدی امدوں اور ٹی پی کمیڈی دے اتے ولا ہک محبت بھرے خاکے، اونویں محبتیں والیاں چساں، اونویں محبتیں والیاں فلماں میں اپݨے چاہوݨ والے کوں ݙیساں۔ اپݨے محبتیں وچ ہمیشہ میکوں یاد رکھے وے۔ اور یقین کرو کہ میں مدینے دی دھرتی تے ٻہہ کے میں یکا میں تہاکوں مس کریندا رہ ڳیا، اور میں اپݨے چاہوݨ والے واسطے ہمیشہ ونڄ تے میں سوہݨے دے روضے تے تہاݙے واسطے دعائیں کریندا رہ ڳیا کہ جیڑھے میرے نال پیار کریندن، اللہ پاک انہیں دے پیار کوں سلامت رکھے، انہیں دے محبتیں کوں سلامت رکھے، اللہ انہیں کوں خوشیاں ݙیوے۔ تاں انشاءاللہ ہݨ تہاݙے مونجھ مونجھاریں the time ختم تھی ڳئے۔ ہݨ انشاءاللہ اپݨے مونجھ مونجھاری چہرے کوں کھلواوݨ واسطے، تہاکوں خوشیاں ݙیوݨ واسطے ہک واری ولا نویں رنگ نال، نویں امنگ نال، نویں اپݨے سارے فنکار، جتنے وی میرے سینئر فنکار ہن، جونیئر فنکار ہن، پوری ہک وݙی ٹیم دے نال تہاݙے واسطے ہک فلم ہی گھن کے امدے پئے سے، خاکے ہی گھن کے امدے پئے سے۔ انشاءاللہ پہلا خاکہ ٹی پی کامیڈی دے اتے امدا پئے وے اور زوردار قسم دا خاکہ امدا پئے وے۔ باقی جیڑھا چساں ہن، او تہاکوں میں بعد وچ ہولے ہولے ولا، ہولے ہولے تہاکوں ولا ݙسیندے رہ ویسوں، کیونکہ میں جیڑھا پردیس کٹ تے آیا ٻیٹھاں، ایویں سمجھو کہ میں ہی کمپیوٹر دے وچ ڈھڳ ساریاں فلماں تے ڈھڳ سارے خاکے اپݨے پردیسی بھراویں دی زندگی دے اتے تے اپݨے وطن والیں دی محبت دے وچ میں ڈھڳ ساریاں کوڈ کر تے آیا وداں۔ انشاءاللہ ایویں گاہے بگاہے، گاہے بگاہے، ہولے ہولے تہاکوں سارے رنگ دے وچ ݙکھیساں کہ پردیس دی زندگی کیا ہوندی ہے تے وطن والیں دے رولے کیا ہوندن۔ انشاءاللہ تہاکوں ہر قسم دیاں کہانیاں ملسن، ہر قسم دیاں محبتاں ملسن۔ بہرحال ولا میں ہک واری اپݨے چاہوݨ والیں دا ولا شکر گزار ہاں۔ تہاݙے محبتیں دے بارگاہ دے وچ میں اپݨا ایہو عرض عرض پیش کر سڳداں کہ اللہ تہاکوں سلامت رکھے۔ جتنی مس کریندے رہ ڳئے وے، جتنا میکوں یاد کریندے رہ ڳئے وے، جتنا میکوں کمنٹس کر کے میرے کوں مس کریندے رہ ڳئے وے، تاں میں تہاݙے محبتیں دا ٻہوں ٻہوں تھورائت ہاں اور ݙوہیں ہتھیں نال میں تہاکوں فوجی سلوٹ مریندا پیاں۔ اے فوجی سلوٹ بڑا مہانگا وے اڄ کل، ہاں، سمجھدے بیٹھے ہوسو۔ تے فوجی سلوٹ دے بعد جھمر ہوسی۔ ہاں، ول تہاکوں خوشی دے وچ اساں ہݨ جھمر ݙکھیندے پیوں۔ اے میری ابتدائی انٹری ٹی پی کامیڈی دے اتے امدی پئی وے، تاکہ صرف اپݨے سڄݨیں کوں ݙس ݙیوں، جنہیں جنہیں کوں کائنی پتہ، ہر کہیں کوں ݙس ݙیو کہ اکرم نظامی چرسی ڈھولا ول ٹی پی کامیڈی تے آ ڳئے۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔